जमा पटोल अरमानु नो पसे और बले दो मुला स्वाहेब चलदा के खोप ताबिर बसो तने प्रतेवे पसरु नो पसे और बले दो स्तासो पखार खुई लुगे कदरे दरगले न दे यो पुख्तुन ख्वाव पकलु नो पसे और बले दो दाख्तर रजवा जड़ा दा दिरे न रातला सब जड़ो जड़ो यादु नो पसे और बले दो दा खो बखवन कई जे मिस्ता पसर पांसे तखे जई दासे बसूक विच जय मौता डोले तखे जई रागली ने विच दतलो खबर उकड़ी राता दग खबर में दासड़ सम दे मराए तखे जई औ जमा प दुम र गरीबाई पूरे खंदा मकवा कदा वादा कड़े नुदा कम दे स्मोक मै तखे जई औ चे न प्रतुना पखारुन के प्रातरी खाइस्तुन टोल पगरुन के प्रातरी चरत यो निम पके वई नुजड़म खुशी खुली टोल पकाले जुनो के प्रातरी او سو شیرون نور هم چې زما د هر ارمان ارمان خو به نه پیدا کو خدای مړ کړم جانان خو به نه پیدا کو لدغه دوانو نه پور کې هر سړی ولاړ دی یا دا رقیب او یا شیطان خو به نه پیدا کو یا رب وینې نه د ظلم انتها یو کړه چې د غریب پیدا کو خان خو به نه پیدا کو او چې دا سوچ مکه ودا چرته کې یار پاتې کیږي تسوی استا خیس پستا دا پارا پاتی کی گی چه خوخت نیم داخل کو تمو آیا پخی قسم دے کو سوک ہم بے دیارا پاتی کی گی رے بارا چی زمخ کے زمن تروس ترازا دا زڑرانا اکثر گو رائے پلارا پاتی کی گی وچی سخل کے نوی نی پا زڑنو پور استرگی دی شیر لمی راولی پا لبزونو پور استرگی دی او حاغی ویل رازا خوڑیر خکارا کلی تمرازا دل تلل خلکو پا سٹونو پور استرگی دی زد شپے در غلے ام سکر سار کلے خبرو بیا گران استاد چم پا دیوالو نو پور استرگی دی او استرگی کئی اولے دی زمانو بیا با اس نوی مڑے بس یواز استا پورو نو پور استرگی دی او دعا شیرو نظر تڑالے چی غم با ازکو مو خوبو نو بدا بل سرکی کم محبت داوی نو دا دی پا گولے ولگی حائی دا منافق لوری لدر باندے پویو شما استاد لباس دکا خندہ دی پا گولے ولگی چه غم بے زکو مو خوبونا بدا بل سرکی که محبت داوی نو دادے پا گولے ہو لگی حائے دا منافق لوری لدر باندے پوئے شما ستا دا لباس دکا خندا دے پا گولے ہو لگی او مرگ دے رازی خو چه پزڑا میں ارمان پاتے نوی مخ کے دے ملشی چه میں رستا جانان پاتے نوی پیس بوکی دور دے دودرے کلونا رستا گورا دے معاشرہ کے با انسان ہم انسان پاتے نوی پیس بوکی دور دے دودرے کلون رستا گورا دے معاشرہ کے بے انسان ہم انسان پاتے نوی او چے سو شیر نور چے ستا ویل علاج وری لزڑا کوی ستا می دا خبر خو خشوی دا اس پا حقیقت کے میں انشویم اس میں او ڈاکٹر خو خشوی دا سلام علیکم